ساعة شعت تأخيلو زينا ومستندونا نفلم لنا زخبركم تعذبتنا كم يتمسيو نلومي عرب عصر شمونت مقابيت مشهد زترالو زينا مستندو حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم إيرن قبل سلاسة فلماك أندر استزينا المحدار زوا مأكل آتاويتات زوا بمعباي زتوكر عودة زتا وديبو أب محدار كبابي في شيء مرارة زركب حرم حزاتي أتصبو كنتات كم زلو تقلتو أب نزوادو بدن كالي أبو ما يسلطنا ريك أنستيو تمريقان إيران أبل علم مدبرات سكرات سلي إسرائيل توسخ مدقعت تكايد كم تخلات انكقا منقست مالي معكنا زينا فرنسا وحقروا زكايدو نتفتات نايمون زف سبومتي كم زوصل حبيرو شاينا بالحساسات كابتنا الساتلايت بعود كم منشفت أفريقيا زرزرات الزينة حبريتا كاب منستر عنا لومي أب ممرمري معكلات زبعان سباب استقبرن أي لاباراتوري مرمراتات حدا زيغا كابعد تكليزان بكورونا فيروس ملكافو ترقاقت الله بز مسارة تقلال قطري بكورونا فيروس تلفو زيغاتات كساب لومي 9,723 بتصيح اللهم 9,618 كابزيوم حاويهم زتفانو 103 بموت زتفليو كلتا دما جنا أب هوسبيتال تعاقبهم زركب يوم منسترت عنا 18 مقابيت كلتا شحن إسران كلتان من محدار زوبا ماكل أب معباي آتاويتات زوبا زتوكر عودة زته أكايدو وكيل إيرينا فياميت مسفن تخطاتيلا زدالوتو تحستو ليدا تغلى مرام كتقربايا من محدار زوبا ماكل حالفت كفلتات أم حدرتي 16 وزوباتاتن مشارخت أكلاتن استساتفوا أب معباي آتاويتات زوبا زتوكر عودة زته لومي 18 مقابيت أكايدو وانا دايركتور كفل من محدار فاينانسن من محدار زوبا اتو تكي اقلتا ابز سمعو قال مدبات المعات بقبو نمتكبارن حزباون من محداراون اقلقلوتات نمهابن اتاويتات كم محاسل زدلي كاند علاما ناي تعاود زته منج اتاويتات من تصارن اتاويتات اب غزيو كم زاكب نمغبارن مخانو بمغلاص ابز مداي زنطفا اكلات اب سرارحه نحبار مرداتان وهدتن كما عبلا ازخاخيروم نزل مسمار مزغبا كراي ابايت تتصافيفو ابداتا كاتو واننت من محدار زوبا زخونه ابايتي فوليات تححزا كغبرلو كساب حجو زيتاكبه كفليت كراي كاكب كمون زحتلون بزوحاد هبو زيتغبرلو من منجتات اتاو تلليم بعتب كسرحلهم تصويعهم تساتفتي ابزهاب وريتو معباي اتاويتات مسرتاو رواحي نمدبات المعات سلازخونه بعتب كسرحلهم ناي مقطصار اغبابات كحيلن اتاويتات ببمدبو كتحازن كنصرن اتاويتات نمغمغام دقيق مصنعت خغبر كمون اب مئكاب اتاويتات زنطف عقم سب كحيل تلابيهم نساتو ماسعيبهم ننويح عامتات كراي غزا زي كفلو سلازلو زملكتن اكلات عتب مقطصار كغبرا فقاد نقد زلون تكالات دما عامتاوي كحدسان قبؤن كمالان ازخاخيرهم اما حدار زوبا ماكل اتو فسحيه حيله ابزحبو مزاز مقال اما حدرتن الزوباتات كفليت كراي بقبؤ كوقصاصرو دحر مزخخر بدرجه زوبا حيله عمام كتقوم مخانا بمغلاط ملو حبريتا اكراين تخاراين كتصنعن بقبؤ كتحازن እቶት ንምኽዕባት ብዝለዓለ ክስራሕ ኣብ 6 ወርሒ ድማ ኣታዊታትን ወጻኢታትን ክግምገም ኣተሓሳሲቦም ሚኒስትሪ ሕርሻ ተጠቃምነት ባህርያዊ ድኹዕን ጸረ ባልዕን ምን ምትብባዕ ኣብ ስልጠናን ናይ ፈተነ መደባትን ኣተኪሩ ይሰርሕ ኣሎ ብዛዕባ እዚ ካብ ህዝባዊ ርክባት ናይቲ ሚኒስትሪ ዝበፅሐና ጸብጻብ ብመልክዕ ጸብጻብ ተዳሊሎ ዮናስ አብርሃም ከረበዩ منستر حرشا مس منستر هابتي بحري بمتحببار حرستوت كاب كمماوي دخعن صرباد عن وطيوم ببحرياوي اغباب استدالو دخعي كومبوستن صرباد عن خطقمو زتفلاليه ناي فتنن سلطنان مدبات يبالو تمنستري كم اكال نايت زكايدو زلو قصالي فتنتاتن غبراوي مدباتن كاب علت سلستيك ساب شوعت مغابيت 2022 اب نوسوبا فرتوساوان زركبو حرستوت اب اغباب مدلاون اطاقمان بحرياوي دخعن صرباد عن زتكور سلطنا كم زهبه ناب ارينا بزلاخو حبري تفريتو اب محدار كبابي هومي بزمصن ابتي غبراوي سلطنا زتساتفن حرستاي عبه حدش
ተረፍ ሕርሻዊ ምህርቶም ኣብ ምኽዕባት እቶታውነቶም ክጥቀምሉ ምኽኣሎም ከም ዘተባብዖም ገሊጾም ናይ ዕረን ናይ ሚምን ናይ በርበረን ገይረ ቁርብ ኣቃሚ መፈቲነ ነይረ በቲ ዝሰማዕዎ ካብኡ እሱ ዝተመሓየሸ ውፅኢት ረኺበሉ ብፍላይ ኣብ ሽጉርቲ ጽቡቕ ውፅኢት ሕጂ ድማ ብዛዕበ ምስ ሰፍሐን ብሚኒስትሪ ሕርሻ መጺኦም ኣብዚ እቲ ዝግባእ ኣስተምህሮ ሂቦምና ኣለዉ እቲ ኬሚካል ንጥቀመ ነበርና እንድሕር ተሪፉ ኸዓ ዝጠዓየ ሕብረተሰብን ዝጠዓየ ንወለደታት ዝኸውን ባይታን እውን ክንቀድፍ ኢና ቅድሚ ሕጂ ካብ ቀመማዊ ድኹዒ ንምግልጋል ኮምፖስት ፈቲኑ ከም ዝነበረን ጽቡቕ ውፅኢት ከም ዝረኸበሉን ዝሓበረ ካብ ምምሕዳር ከባቢ ዋኣካይ ዝመጸ ኣቶ ዑስማን እድሪስ ድማ ኣብ ዝሓፀረ ግዜ ዝዳሎ ኮምፖስት ንምስራሕ ዘቐሰምዎ ኣስተምህሮ ሓጋዚ ምዃኑን ኣብ ግብሪ ከም ዘውዕሎን ኣረጋጊጾም ቅድሚ ሕጂ ሓምልቲን ጉዕ በርበሬን ሽጉርቲን ከመዶሬ ገደና ንገብር ነርና ሕጂ ሃወሰካ ለይሙን ገይረለሁ እዚ በናና ገይረለሁ በዛሃ ለይሙን መንጉስ ገለ ገይረለሁ ሕጂ እቲ ሚኒስትር ናይ ሕርሻ ምስ መምህራን ገለ ሰዲድና ኮምባስ ሰርሕና እቲ ኮምባስ ካ ጠቕመኩም ዘለዉ ካ ቅድሚ ሕጂ ብግዜ ዝወስድ ናይ 3 ወርሒ ገለ ኣብ ጉድጓድ ቀቢርና ድሕሪ 3 ወርሒ ኣውፂና ዓመ ሕጂ በዓለይ ሰሪሐ ምስቶም ሕርሻ እንዳሕበረውኒ ብጉይረ ሰሪሐ መንሽማ ቢለዩ ውፅኢቱ ካ ጽቡቕ ረኺበ ነባሪ ምምሕዳር ከባቢ ሆሚብ ሓረስታይ ሃብተ ሚካኤል ጸጋይውን ደጊም ጥዑይ ምህርቲ ሕርሻ ንምፍራይ ኣብ ባህርያዊ ድኹዕን ባህርያዊ ጸረ ባልዕን ኣተኪሩ ከም ዝሰርሕን ንኻልኦት ኣብነት ከም ዝኸውንን ሓቢሮም እዚ ባህርያዊ ድኹዕ ዝበሃል ነዚ ናይ ዓለም ለኻዊ ዝመጽእ ብመሸማዕ ተሰሪሑ ብማሽን ተሰሪሑ ተቋሪጹ እዚ ብባህርያዊ ድኹዕ ዝበሃል ውፅኢታዊ ከም ምዃኑ ተሰሚዕኒ ኣሎ በዚ ዝሃብኩኑ ትምህርቲ ኣዝዩ ለውጢ ከም ዝረክብ ኣነ ዓጊበ ኣለኹ እቲ ንምስርሑ ነዊሕ ግዜ ዝወስድ ዝነበረ ኮምፖስት ኣብዚ ግዜ እዚ ኣብ ከባቢና ብዝርከብ ጥረ ነገራት ብምጥቃም ኣብ ውሽጢ 3 ሰሙን ንምድላው ዘኽእል ሜላ ተኣታትዩ ስለ ዘሎ ሓረስቶትን ክኢላታት ሕርሻን ነዚ ሜላ እዚ ክደፍእሉ ሚኒስትሪ ሕርሻ ተላቢዮም ኣብ ንኡስ ዞባ ጌንዳዕ መምሕዳር ከባቢ ፍሸይ ምራራ ዝርከብ ሃገራዊ ሕሩም ሕዛእቲ ብነበርቲ ዕቱብ ምክታል እናተገብረሉ ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዝርከብ ተገሊጹ ኤሪና ዝተወከሰቶም ነበርቲ ኣብ ዝሃብዎ ሓበሬታ እቲ ከባቢ ካብ 2011 ኣብ ሃገራዊ ሕሩም ሕዛእቲ ካብ ዝኣቱ ዝኾነ ናይ ምብራስ ተርእዮታት ከም ዘይተረኣየ ብምጥቃስ ብሃብቲ ገረብን እንስሳታት ዘገዳምን እውን ሰሲኑ ከም ዘሎ ኣፍሊጦም ኣብ ከባቢ ዳንኩር ዝርከብ ሕዛእቲ ቅድሚ 9 ዓመታት ዝነበረው ኩነታትን ሕጂ ዘለዎ ደረጃን ክነጻጸርን ከሎ ዓብ ፍልልይ ከም ዘለዎ ዝጠቐስቶም ወሃብ ትርኢቶ እዚ ውፅኢት ዝተገብረሉ ዕቱብ ሓለዋን እናበረኸ ዝመጽእ ኣፍልጦ ህዝብን ከም ዝኾነ ሓቢሮም ንሳቶም ኣስዒሞም ኣብ ውሽጢ እቲ ሃገራዊ ሕሩም ሕዛእቲ ዘረብሕዎም ኣናህቡን ጽቡቕ ምህርቲ ይህቡ ከም ዘለዉ ገሊጾም ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ካብ ዝርከብ ልዕሊ 700,000 ሄክታር ሃገራዊ ሕሩም ሕዛእቲ እቲ ኣስታት 600,000 ሄክታር ኣብ ንኡስ ዞባ ጌንዳዕ ዝርከብ ምዃኑ ሰነዳት ጨንፈር ሚኒስትሪ ሕርሻ ንኡስ ዞባ የነጽር ኣብ ንኡስ ዞባ ቁርደት ደቂ ኣንስትዮ ካብ ጎዳእቲ ልምድታትን ሳዕቤናቱን ተገላጊለን ብትምህርትን ስራሕን ነብሰን ዘማዕብላሉ ዓቕምታትን ዝሕይላሉን ባይታ ንምጥጣሕ ብሃማደ ዝተኻየደ ጻዕሪ ውፅኢት ከም ተረኽቦ ተገሊጹ ሓላፊት ማሕበር ኣብ ንኡስ ዞባ ቁርደት ወይዘሮ ዓፍየት ሳልሕ ሃማደ ኣብ መብራኽ ንቕሓትን ምግታዕ ጎዳእቲ ልምድታትን ከምኡውን ኣብ መምሕያሽ ማሕበራዊ ቁጠባዊ ህይወት ደቂ ኣንስትዮ ዝቐንዐ ዝተፈላለየ መደባት ከሰላስል ምጽንሑ ብምጥቃስ ከም ውፅኢቱ ጎዳእቲ ልምድታት ከም ዝነከዩ ናይ ስራሕን ትምህርትን ዕድላት ስለ ዝተፈጥረለን ድማ ርኡይ ለውጢ ከም ዘመዝገባ ኣርድያ ኣብቲ ንኡስ ዞባ ደቂ ኣንስትዮ ኣብ ኩሉ ንጥፈታት ቀላስተራ ከም ጸወታ ዝሓበረት ወይዘሮ ዓፍየት ተሳትፎአን ኣብ ማኣዲ ትምህርቲ ንዓበየ ከም ዝመጸ ኣብ ዝተፈላለየ ስራሓት ተዋፊረን ከዓ መነባብሮን ከመሓይሻ ከም ዝበቕዓ ብምሕባር እቲ ዝምዝገብ ዘሎ ዕቤት ድምር ውፅኢት ናይቲ ሃማደ ምስ መሻርክቲ ኣካላትን ሕብረተሰብን ተዋሂዱ ዘካይዱ ዘሎ ጻዕሪ ምዃኑ ሓቢራ ሕመረት ዕቤት ዝረኽቦ ዘለዋ ስልጠናን ሓገዝን ምዃኑ ዝጠቐሳ ተጠቀምቲ ናይቲ መደባት ናይ ስራሕ ሞያን ትምህርትን ዕድላት ዝሰፍሓሉ ኩነታት ንምፍጣር ብዝለዓለ ክድፈኣሉ ተላብየን
ጨንፈር ሐማድ ዘባዶ ባውቂሕ ባህሪ ኣብ መምሕዳር ከባቢ በይሉል ንኡስ ዘባዶ ብደንካላን ሰለስተ ኣዋርሕ ብስርሓት ለኻ ዘሰልጠነን 20 ደቂ ኣንስትዮ ተመሪቐን ب17 መጋቢት ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ምምራቕ ሓላፊት ሐማድ ኣብ ንኡስ ዘባዶ ደቡብ ደንካላ ወይዘሮ ሓስና ዒሰ ሰልጠንቲ ነፍሲ ወከፈን ወርሓዊ 600 ኣፋን እናተኸፍለን ብግብርን ክልሲ ሓሳብን ከም ዝተማሃራ ጠቒሳ ኣብ ኣከባብን ብቐሊሉ ናይ ስራሕ ዕድል ክረኽባ ዝሕግዘን ምዃኑ ሓቢራ ሓላፊት ሐማድ ዘባዶ ባውቂሕ ባህሪ ወይዘሮ ሳዕድያ ኢብራሂም ድማ ደቂ ኣንስትዮ ወነንቲ ዝተፈላለዩ ሞያታት ኮይነን መነባብሮአን ንኸመሓይሻ ምስራሕ ካብ ቀዳምነታት ሐማድ ምዃኑ ብምግላጽ ሰልጠንቲ ብዝቐሰምኦ ሞያ ህይወተን ክልውጣ ክጽዕራን ኣዘኻኺራ እዚ ከምዚሉ እንከሎ ወይዘሮ ሳዕድያ ኣብ ምሕያል ውዳቤታት ማሕበር ከምኡውን ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ኣብ ማዕዲ ትምህርቲ ንምዕባይ ደቂ ኣንስትዮ መምህራንን ክፃወትኦ ዝግባእ ተራ ኣብ ዝብል ዛዕባታት ኣብ ከተማ ዓሰብ ርክብ ኣካይዳ ኣብ ትርክብ ኣብ ነፍሲ ወከፍ ቤት ትምህርቲ ንጥፈታት ሐማድ ዝመርሓ ኣካየድቲ ኣካላት ተመሪፀን ክቡራት ተዓዘብትና ድሕሪ ዝሓፃር መሰጋገሪት ሃገራዊ ዜናታት ክስዕብዩ ምሳና ፅንሑ ኣብ ዜናታት ወፃኢ ኢራን ኣብ መሬት ኢራቅ ኣሎ ኣብ ልዕሊ ዝበለቶ መደበራት ትካላት ስለላ እስራኤል ተወሳኺ መጥቃዕቲ ሚሳኤል ክተካይድ ከም ትኽእል ሎሚ 18 መጋቢት ኣጠንቂቓ ب13 መጋቢት ኣብ ኢራቃዊት ከተማ ኤርበል ኣብ ልዕሊ ዝርከብ መደበር ስለላ እስራኤል ደብዳብ ባሊስቲክ ሚሳኤል ከም ዘካየደ ዝሓበረ ሓለዋ ሰውራ ኢራን መምሕዳር ኩርዲስታን ናይ ኢራቅ ነቲ መደበር እንተዘይኣልይዎ መጥቃዕቲ ከም ዝቐጽል ኣፍሊጡሎም ኣብ ኢራቅ ዘሎ መደበር እስራኤል ንጸጥታ ሃገሩ ስጋኣት ምዃኑ ዝገለጸ ሓለዋ ሰውራ ኢራን ኣብ ዝኾነ እዋን ክድምስሶ ከም ዝኽእል እዩ መጠንቀቕታ መሓላሊፉ ዘሎ በቲ ب13 መጋቢት 2022 ዝተኻየደ መጥቃዕቲ ሚሳኤል ብርክት ዝበሉ እስራኤላውያን ከም ተቐትሉን ከም ዝቆሰሉን ኣዘዝ ሰራዊት ኢራን ገሊጾም ይኹን እምበር ነቲ ክሳራታት ብዝምልከት ወገን እስራኤል ዝተዋሃበ መግለጺ ዛጊት የለን እስራኤል ኣብ ሶርያ ኣብ ልዕሊ ዝርከብ መደበራት ኢራን ተደጋጋሚ መጥቃዕትታት ተካይድ ምጽናሓ ዝፍለጥ ኮይኑ እዚ ሓለዋ ሰውራ ኢራን ዘካይዶ መጥቃዕቲ ሚሳኤል ናይ መልሰ ግብሪ ስጉምቲ ምዃኑ እዩ ዝጥቀስ أقدموا دبلوماسياوي وتحدراون قطباون زمدناتات هاجرون فرنسان نايمون زاف سقوم تزوسده منغستي مالي معكنا زينا فرنسا بهاجرو زكايدو نتفتات فنو نايمون زاف سقومتي كم زوسده فليتوم معكنا زينا فرنسا ناي حاسوت ورا اب منزح توافيرن كم زلوا بمخصاصيو منغست مالي اب لعل معكنا زينا مدبر تلفزيون فرانس 24 اهغراو مدبر راديو فرنسان نزي سقومتي كم زوسده حبيرو زلو منغست مالي اب مغلصيو معكنا زينا فرنسا بزينا وصبصبن سراويت منغستي 10 سلاماوያን ሰባት كم زقتلو زغاوحو كاب حق زرحق ابرس مخانو نت منغستن سيطانن اب منغو منغستن حزبن زي متمان مفطارن نغريتا حنفشفشن عقرقرن نملعال زعلم مخانيو كسيسوم هلاو سراويت فرنسا اب هاجروم نداغماي مغزاتن مغحات صغاتاتن بايتا زطاط حنبر كالق فايدا كم زيبلو زخصو ب10 شحات زقصر زيغاتات مالي اب زحلف اوارح انصارو زقنعه سفيح سلاماو سلفي كم زكايدو يفلد چاینا تمالی 17 مگابیت اب دهساس اکبابی اتنطف ساتلايت بعوض كم زونچفت افلیطام اذا ننويح قعزو بزغلጽ روكيت ዝተወንጨፈት ሳተላይት አቡት ጥን ከተማታት ሕርሻው እቶት ምክታብ ባህሪያው ሓደጋታትን ካልእን ዘተኮረ መጽናዕታት ከተካይድ ምዃና ሰመዝ መደበር ጠፈር ቻይና ሓቢሮም ቻይና ነዚ ሓድሽ ተልእኾ ደሚርካ በተዓብ ሮኬት ናይ ዝተወንጨፈት ሳተላይታት ቁጽሪ 411 በጽሕሎም ኣብ ጠፈራው ጽላት እወታው ገስጋስ ተመዝግብ ዘላ ቻይና መስርሕ ህንጸቱ ኣብዚ ዓመት እዚ ክዛዘም ምዃኑ ዝተቐሰቶ ናይ ገዛ ርእሳ መደበር ትድኩን ከም ዘላ ይፍለጥ ኩባንያ ማሕበራዊ መራኸቢታት ፌስቡክ ናይ ሓሶት ውልቃዊ ሕሳባት ናይ ምትላል ኣድራሻታት ከምኡውን ዘይኩነታዊ ናይ ሽቕለትን ወፍሪ ዕድላትን መወዓውዒ ኣብ ገጻቱ ክልጥፍ ከም ዘፍቅድ መንግስቲ ኣውስትራልያ ከሲሱ
بسم هوبات فلوتات والكسبات نحاسوت والكاوجات تخفيتو مواعوعي كجبر كم تنحى إذا ما نحيالو يوهات قداي مثل كم زجبرة زخص زلو منجست أستراليا تتكال نزني حاسوت جات مواعوعن نمعجات زوستو سجومتي كم زيلو زوجس كيلاتات عودي نحاسوت جات أبريهم أبقوم زجبر مواعوعن تجلجلتي سحابي أبرس مخانو نقطر تجلجلتي محبراو مراقبيتات زعبن أتاويتات زخعبتن سلزخونة بتنتكالات كم تابعن مكتوت أروس قمتي كم زي وسادنيهم زحبروم قبل علن فتات كوبانيا قبو مرمراتات كم زكايت زحبر منجست أستراليا فاينانساو مقطعتن كال حقاو سقمتن كم زي وسادون أفليت اللام وناني فيسبوك زخونة كوبانيا ميتا زاقيت بزعبازين منجست أستراليا زغربلو كسي زهابو ملاش يلن محبراو مراقبيتات واتسابن انستغرامن ون زونن كوبانا ميتا ابز حلف عمد تراي اب قصاتو بستجبره موعوعي استات 115 بليون دولار اتاوي كم زقعبته فاينانساو تصبصبات ينصروم بغال وجن كاند معكنا زينا مسارح منجستن سب فولي ربحان بمخان زنبعني حاسه ورن ام من زحت وافرنا بزركبالو حيالو سبات محبراو مراقبيتات زفترو سفيح عدل بمتقام اب مقلع حاسوت مرغغاص حبريتان كنطف بمقالو محبراو مراقبيتات ميزاناو حبريتا اب مزرغحون اقداس تراي تصاوت كم زلو يقلت كيلاتات سنخوعتا بيرو 36 مليون عامتات عدمة كم زلوز تقاسوا شكنا عسى نباري كم زرخبو أفليتام اتي 10 متر قمت كم زنبرو زتحبره جزوف انسسا عبتوانتي كاب زنبرو انساتات زعبي مخانيو زئمت اتوم انساتات دحر مماتهم شكنهم اب معام اميات تحلو كم تدفنا نتخوعتا زكايدو كيلاتات حبيرهم اتحدش رخبت افلقت عسى نبارين زكايد مزنعتي حجاز مخانو اتوم كيلاتات افليطهم اب جماجم عبدوباوي جماجم نيوزيلاند 10 نباري زاقيت امكو بزيتنصر مخنيات بمعبل تجفيعهم كم اترخبو معكنا زينا اقاليحن منستر عقاب اكبابي نيوزيلاند ابزوصو مغلصي تقلالا قصر نايتوم بمعبل استغفع عساتات نباري 34 كم زخونه بمتقاس 29 كم زموتون نتوم بهيوت زسررو 5 نبحرن مملاس صعرታት يكايد كم زلونا فليطام ጠንቀናይቲ ክስተት ንመነጻር መርመራታት ከም ዝካየድ ድማ ኣነጺሮም ኣብ ደቡባዊ ገማግም ኒውዚላንድ ከም ዝበለተ እዩ ክጋጥም ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝተቐሱ ጸብጻባት ኣብ ዝሓለፈ 15 ዓመታት ልዕሊ 10 ግዜ ተመሳሳሊ ክስተት ከም ዘጋጠመ ይሕብሮም ኣብ 2017 ልዕሊ 700 ዓሳታት ነባሪ ብማዕበል ተገፊዖም ናብ ገማግም ድሕሪ ምውጽኦም ልዕሊ 250 ከም ዝሞቱ ይዝከር حافشاوي زينا ومستنادونا نمززام كان رئيس زينا خندقم ممحدار زوا ماكل اتاويتات اب زوا اب معباي زتكور عودة زته وديبوم اب ممحدار كباب في شي مرارات زركب حرم حزاتي اب تبوك كونتات كم زلو تقليتو اب نزوا دوب دن كالي اب مويا سلطنا دك انستيو تمريقان إيران قبل علم مدبرات كلا سلا إسرائيل توسخ متقعت تكايد كم تغلا تنقيقا منجست مالي معكنا زينا فرنسا بحقرو زكايدون فتاتنا منزاف سكومتي كم زوسر حبيرون شاينا بده ساس أكابتنا تفساتلايت وعود كم زوان شفت تفليتا زينا ومسنادونا أبستزازي ملون سلمك تالكم إنمسكن وغناي بروح مشت